الله الرحمن الرحيم. بالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المسلمين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى واتعنا بعلومه وقيوده وبركاته آمين. قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني أبو سلمة بن عبد الرحمن أن أبا سعيد الخدري رضي الله تعالى عنه قال بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم وهو يقسم قسما أتاه بالخويصرة وهو رجل من بني تميم فقال يا رسول الله اعدل فقال ويلك من يأتي إذا لم أعدل قد خبت وخسرت إن لم أكن أعدل فقال عمر يا رسول الله إذن لي فيه أدرك عنقه فقال له داه فإن له أصحابا يحضر أحدكم صلاته مع صلاة وصيامه مع صيام يقرؤون القرآن لا يجاوز تراقيهم يمرقون من الصبيح كما يمرق السهم من الرمية ينظر إلى نسله فلا يوجد فيه شيء ثم ينظر إلى رساته فلا يوجد فيه شيء ثم ينظر إلى نزله ووقفه فلا يوجد فيه شيء ثم ينظر إلى قدرته فلا يوجد فيه شيء قد سبق الفرس وسمع آيتهم رجل أسود إحدى عضديهم في ثدي المرأة أو قال مثل ذلك تدردر ويخرجون على حين فرقة من الناس. قال أبو سعيد فأشهد أني سمعت هذا الحديث من رسول الله صلى الله عليه وسلم وأشهد أن علي بن أبي طالب قاتله ونماه فأمر بذلك الرجل فالتمس فأتي به حتى نزلت إليه على ناس النبي صلى الله عليه وسلم الذين عتى. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان من الأعمش عن خيثمة عن سويد بن غفلة رضي الله تعالى عنه وعنهم قال علي إذا حدثتكم عن رسول الله صلى الله عليه وسلم فلأن أخر من السماء أحب إلي من أن أكذب عليه وإذا حدثتكم فيما بيني وبينكم فإن الحرب خدعت. سمعت النبي صلى الله عليه وسلم يقول يأتي في آخر الزمان قوم حدثاء الأسنان سفهاء الأحلام يقولون من خير قول البرية يمرقون من الإسلام كما يمرق السهم من الرمية لا يجاوز إيمان حناجرهم فأينما لقيتموهم فاقتلوهم فإن قتلهم أجر لمن قتلهم يوم القيامة. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى عن إسماعيل قال حدثنا سيف عن خباب بن الأرت رضي الله تعالى عنهم قال شكونا إلى النبي صلى الله عليه وسلم وهو متوسد بردة له في ظل الكعبة فقلنا ألا تستنصر لنا ألا تدعو الله لنا قال كان الرجل في من قبلكم يغفر له في الأرض فيجعل فيها فيجاء بالمنشار فيدعو على رأسه فيشك باثنين وما يسده عن دينه فينشق بأمشاد الحديد ما دون لحمه من عزم أو قال أسن وما يسده ذلك عن دينه والله لا يتمن هذا الأمر حتى يسير الراكب من صنعاء إلى حضرموت لا يخاف إلا الله أذئب على غنمه ولكنكم تستعجلون. فبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا أزهر بن سعد قال أخبرنا ابن عون قال أنبأني موسى بن أنس بن مالك رضي الله تعالى عنهم أن النبي صلى الله عليه وسلم استقى ثابت بن قيس فقال رجل يا رسول الله أنا أعلم لك علمه فأتاه فوجده جالسا في بيته منكسا رأسه فقال ما شأنه فقال سر كان يرفع صوته فوق صوت النبي صلى الله عليه وسلم فقد حبط عمله وهو من أهل النار. فأتى الرجل فأخبره أنه قال كذا وكذا قال موسى بن أنس فرجع المرة الآخرة ببشارة عزيمة فقال اذهب إليه فقل له إنك لست من أهل النار ولكن من أهل الجنة. حضرت خالد بن قیس رضی اللہ تعالیٰ عنہ جو بھی آیت نازل کی لا تسمعوا اصواتکم فوق صوت النبی کے بجائے باقی سے باقی تو اس وقت اس میں یہ خاص آیت کریمہ میں جو سزا تک رہے گا تو اس کا عمل ٹھپ ہو جائے گا. خالد بن قیس رضی اللہ عنہ خطیب آدمی ہے تو ان کی آواز ذرا بلند تھی. رسول کریم صلی اللہ علیہ وسلم کی آواز سے معلومات کی آواز بلند ہو جاتی ہے. تو جب یہ آیت نازل ہوئی تو جب کچھ گھر میں بیٹھ گئے تو میرا عمل سارا حل ہو گیا. تو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ان کو نہیں پایا تو ان سے پوچھا کہ وہ تو نہیں آ رہے ہو تو ایک دم سے کہا تو میں جا کر خبر لاتا ہوں جہاں آتا ہوں تو بڑھ جاؤں گاڑی کرتی بیٹھی مناسب سب بات سر چکائے بیٹھے ہوئے تھے. ان کا جب کہتا ہے تو خواہش تو ضرور کھانا رہتا ہوں تو ضرور کا خبر نبی صلی اللہ علیہ وسلم خبر وہ شخص نے آ کر حضور کو خبر دی کہ اس طرح وہ بیٹھے ہوئے ہیں. تو آخری تو وہ عظیم مشاورت لے کر آئے اور
حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جاؤ اس کے بعد ان سے کہو تمہارے نار میں نہیں اور بلکہ اہل جنت بقایا شامل کیا. یہ وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عنبر قال حدثنا شعبة عن أبي إسحاق قال سمعت البراء بن عازب رضي الله تعالى عنهم قال قرأ رجل الكافر في الدار دابة فجعلت تنفر فسلم فإذا دابة أو قال صحابة غشيت فذكره للنبي صلى الله عليه وسلم فقال اقرأ فلان فإنها السكينة نزلت للقرآن وقال تنزلت للقرآن. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا أحمد بن يزيد بن إبراهيم أبو الحسن الحراني قال حدثنا زهير بن معاوية قال حدثنا أبو إسحاق قال سمعت البراء بن عازب رضي الله تعالى عنهم يقول جاء أبو بكر إلى أبي في منزله فاشترى منه رجلا فقال فقال العازب عباية ابنك يحمله معي قال فحملته معه وخرج أبي ينتقد ثمنه فقال له أبي يا أبا بكر حدثني كيف صنعت ما حين سريت مع رسول الله صلى الله عليه وسلم. قال نعم أسرينا ليلتنا ومن الغد حتى قام قائم الزهيرة وأخذ الطريق ولا يمر فيه أحد فرفعت لنا صخرة كبيرة لها جبل لم تأتي عليه الشمس فنزلنا عنده وصليت للنبي صلى الله عليه وسلم مكان لأبي ينام عليه وبسطت عليه فروة وقلت له يا رسول الله وأن أنفذ لك ما حولك فنام وخرجت أنفذ ما حوله فإذا أنا براع مقبل بغنمه إلى الصخرة يريد منها مثل الذي أرلنا فقلت له لمن أنت يا غلام فقال رجل من أهل المدينة أو قال مكة قلت أفي غنمك لبن قال نعم قلت أفتحلب قال نعم فأخذ شاة فقلت انفذ الزرع من التراب والشعر والكذا قال فرأيت البراء يضرب إحدى يديه على الأخرى ينفذ فحلب في قاب كسوة من لبن ومعي إذاوة حملتها للنبي صلى الله عليه وسلم يبتدي منها يشرب ويتوزع فأتيت النبي صلى الله عليه وسلم فكرهت أن أوقظه فوافقته حين استيقظ فسبقت من الماء على اللبن حتى برد أسفله فقلت اشرب يا رسول الله قال فشرب حتى رزيت ثم قال لم يأمن الرسول قلت بلى قال فارتحلنا بعد ما مالت الشمس واتبعنا سراقة بن مالك فقلت أذينا يا رسول الله فقال لا تحزن إن الله معنا فدعا عليه النبي صلى الله عليه وسلم فارتكمت به فرسه إلى بطنها أراد في جلد من الأرض شك زهير فقال إني أراكما قد دعوتما علي فادعوا الله لي والله لكما أن أرد عنكما السلام فدعا له النبي صلى الله عليه وسلم فنجا وجعل لا يلقى أحدا إلا قال قد كفيتكما هنا فلا يلقى أحدا إلا ربه قال وفى لنا. یہ آگے حدیث تفصیل کا آ رہی ہے سراقہ والی وہاں پر ترجمہ کریں. بسم الله الرحمن الرحيم. بالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفروضه وبركاته آمين. قال حدثنا معل بن أسد قال حدثنا عبد العزيز بن المختار قال حدثنا خالد بن عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم دخل على أعرابي يعوده قال وكان النبي صلى الله عليه وسلم إذا دخل على مريض يعوده قال لا بأس طهور إن شاء الله فقال لا بأس طهور إن شاء الله فقال قلت طهور كلا بل هي حمى تفور قال تسور على شيخ كبير تزيره القبور فقال النبي صلى الله عليه وسلم فنعم إذن. وبه قال حدثنا أبو معمر قال حدثنا عبد الوارث قال حدثنا عبد العزيز عن أنس رضي الله تعالى عنه قال كان رجل نصراني فأسلم وقرأ البقرة وعلى عمران فكان يكتب لنبي الله صلى الله عليه وسلم فعاد نصراني فكان يقول ما يدري محمد إلا ما كتبت له فأماته الله فدفنه فأصبح ولقد لفظته الأرض فقالوا هذا فعل محمد وأصحابه لما غاب منه نبسوا عن صاحبنا فألقوه فحفروا له فأعمقوا له في الأرض ما استطاعوا فأصبح وقد لفظته الأرض فقالوا هذا فعل محمد وأصحابه نبسوا عن صاحبنا لما غاب منه فألقوه فحفروا له فأعمقوا له في الأرض ما استطاعوا فأصبح ولقد لفظته الأرض فعلموا أنه ليس من الناس فألقوه. یہ فرمایا کہ حضرت انس فرماتے ہیں کہ کانا رجل نصرانی فاسلم ایک عیسائی شخص تھا اسلام لے آیا تھا وقرأ البقرة وعلى عمران وكان يكتب لنبي الله صلى الله عليه وسلم حضور کے لیے بنی ہوئی جو نازل ہوئی جو لکھتا بھی تھا. پھر فعاد نصرانی بعد میں وہ مرتد ہو گیا پھر دوبارہ عیسائی بن گیا. فقان یقول یہ کہا کرتا تھا کہ ما یدری محمد الا ما كتبت له علیہ باللہ کہتا تھا کہ محمد کو کچھ اور پتہ نہیں ہے سوائے سے کہ میں جو کچھ لکھ کے دیتا تھا وہی وہ قرآن کے طور پر پڑھتے تھے. فاماتہ اللہ بعد میں اس کا انتقال ہو گیا فدفنوه
تو اس کے لوگوں نے اس کو دفن کیا وقت لفظ الارض، صبح حالت میں ہوئی کہ زمین نے اس کو باہر نکال کے پھینک دیا. تو ان لوگوں نے کہا کہ آدھا پیڑ محمد یہ محمد صلی اللہ علیہ وسلم کے اصحاب کا کام ہے کہ انہوں نے لما حربا میں ہوں نبت ہوا پائے. تو وہ چونکہ ان کے پاس سے بھاگ آیا تھا، اس واسطے انہوں نے اس قبر سے اس کو نکال باہر دوبارہ قبر کھودی اور بہت گہری کھودی، مستطاؤ جتنی طاقت کی اتنی گہری کھودی. باہر وقت لفظ ابھی صبح کو پھر وہی زمین نے ان کو پھینک دیا. بقالو خاصا پہلو محمد خاطی نبٹو اور صاحب لما حربا، وہی بات انہوں نے دوبارہ کری. بال خوف وحفروا له فأعمقوا له بالأرض مستطاعوا، دوبارہ تیسری مرتبہ پھر زمین کھودی اور زیادہ گہرا کیا. فأصبح وقد كفروا بالأرض فعلموا أنه ليس من الناس فألقوا. بعد میں خلاف یہ لوگوں کا کام نہیں ہے، اللہ تعالیٰ کی طرف سے ہی اس کے اوپر عذاب آیا ہے، تو اس کی وہ زمین میں نہیں کھا سکتا، اس لیے اس کو بس ویسے چھوڑ دیا. جی. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن مسعر بن شهاب قال واخبرني سعيد بن المسيب عن ابي هريره رضي الله تعالى عنه انه قال قال رسول الله صلى الله عليه وسلم اذا هلك كسرى فلا كسرى بعده واذا هلك قيصر فلا قيصر بعده والذي نفس محمد بيده لتنفقن كنوزهما في سبيل الله. وبه قال حدثنا قبيصة قال حدثنا سفيان عن عبد الملك بن عمير عن جابر بن سمرة رضي الله تعالى عنه يرفعه قال إذا هلك كسرى فلا كسرى بعده وإذا هلك قيصر فلا قيصر بعده وذكر وقال لتنفقن كنوزهما في سبيل الله. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا سعيد بن عبد الله بن أبي حسين قال حدثنا نافع بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما قال قدم مسلمة الكذاب على عهد النبي صلى الله عليه وسلم فجعل يقول إن جاء لمحمد الأمر من بعده تبعته وقدمها في بشر كثير من قومه. فأقبل إليه رسول الله صلى الله عليه وسلم ومعه ثابت بن قيس بن شماس وفي يد رسول الله صلى الله عليه وسلم قطعة جريد حتى وقف على مسلمة في أصحابه فقال لو سألتني هذه القطعة ما أعطيتكها ولن تعدوا أمر الله فيك ولن أدبرت ليعقلنك الله وإني لوراك الذي أريد فيك ما رأيت. فأخبرني أبو هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال بين أنا نائم رأيت في يدي سوارين من ذهب فأهمني شأنهما فأوحي إلي في المنام أن انفخهما فلفقتهما فطارا فأولتهما كذابين يخرجان بعدي فكان أحدهما العنسي والآخر مسيلمة صاحب اليمامة. وبه قال حدثنا محمد بن العلاء قال حدثنا حماد بن أسامة عن بريد بن عبد الله بن أبي برة عن جده أبي برة عن أبي موسى رضي الله تعالى عنه وراه عن النبي صلى الله عليه وسلم قال رأيت في المنام أني أهاجر من مكة إلى أرض بها نخل فذهب ولي إلى أنها اليمامة والهجر فإذا هي المدينة يثرب ورأيت في رؤياي أني أزست سيفا فانقطع صدره فإذا هو معصوم من المؤمنين يوم أحد ثم أزست أخرى فعلى أحسن ما كان فإذا هو ما جاء الله به من الفتح واجتماع المؤمنين ورأيت فيها بقرا والله خير فإذا هم المؤمنون يوم أحد وإذا الخير ما جاء الله به من الخير وصواب الصدق الذي آتانا الله بعد يوم بدر. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا زكريا عن فراس عن علي بن الشعبي عن مسروق عن عائشة رضي الله تعالى عنها وعنه قالت أقبلت فاطمة تمشي كأن مشيتها مشي النبي صلى الله عليه وسلم فقال النبي صلى الله عليه وسلم مرحبا بابنتي ثم أجلس عن يمينه وقالت عن شماله ثم أسر إليها حديث فبكت فقلت لها لم تبكين ثم أسر إليها حديث فضحكت فقلت ما رأيتك اليوم صراحا أقرأ من حزن فسألتها عما قال فقالت ما كنت لأفشي سر رسول الله صلى الله عليه وسلم حتى قبل النبي صلى الله عليه وسلم فسألتها عما قال فقالت أسر إلي أن جبريل كان يعارضني القرآن كل سنة مرة وإنه عارضني العام مرتين ولا أراه إلا حضر أجلي وإنك أول أهل بيتي لحاقا بي فبكيت فقال ما ترضين أن تكوني سيدة نساء أهل الجنة وقال نساء المؤمنين فضحكت لذلك. وبه قال حدثنا يحيى بن قزعة قال حدثنا إبراهيم بن سعد عن أبيه عن عروة عن عائشة رضي الله تعالى عنها وعنه قالت دعا النبي صلى الله عليه وسلم فاطمة ابنته في شكواه الذي قبض فيه فسارها بشيء فبكت ثم دعاها فسارها فضحكت. قالت فسألتها عن ذلك فقالت سارني النبي صلى الله عليه وسلم فأخبرني أنه يقبض في وجعه الذي توفي فيه فبكيت ثم سارني فأخبرني أني أول أهل بيته يتبعه فضحكت. وبه قال حدثنا محمد بن عرعرة قال حدثنا شعبة عن أبي بكر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنه قال كان عمر بن الخطاب يجي ابن عباس فقال له عبد الرحمن بن عوف إن لنا أبناء مثله فقال إنه من حيث تعلم فسأل عمر بن عباس عن هذه الآية إذا جاء نصر الله والفتح فقال أجل رسول الله صلى الله عليه وسلم أعلمه إياه قال ما أعلم منها إلا ما تعلم. وبه قال حدثنا منعم قال حدثنا عبد الرحمن بن سليمان بن حنظلة بن العاصي قال حدثنا إكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنه قال
خرج رسول الله صلى الله عليه وسلم في مرضه التي مات فيه بملحفة وقال اصب رأسه بأصابة جسماء حتى جلس على المنبر فحمد الله وأثنى عليه ثم قال أما بعد فإن الناس يكثرون وتقل الأنصار حتى يكون في الناس بمنزلة ملحة الطعام فمن ولي منكم شيئا يضر فيه قوما وينفع فيه آخرين فليقبل من مسلمهم ويتجاوز عن مسيئهم. فكان آخر ميت جلس فيه النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا يحيى بن آدم قال حدثنا حسين الجوفي وعن ابي موسى عن الحسن عن ابي بكر رضي الله تعالى عنه قال اخرج النبي صلى الله عليه وسلم ذات يوم الحسن فصعد به على المنبر فقال ابني هذا سيد ولعل الله ان يصلح به بين فئتين من المسلمين. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن ايوب عن حميد بن هلال عن انس بن مالك رضي الله تعالى عنه قال ان النبي صلى الله عليه وسلم نهى جعفر وزيد قبل ان يجيء خبرهما وعيناه تذرفان. وبه قال حدثنا عمرو بن عباس قال حدثنا ابن مهدي قال حدثنا سفيان عن محمد بن المنكر عن جابر رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم هل لكم من انماط؟ قلت وأنى يكون لنا الانماط؟ قال اما انه ستكون لكم الانماط فانا اقول لا يعني امراه واخر عني الماط فتقول الم يقل النبي صلى الله عليه وسلم انها ستكون لكم الانماط فادعها. وبه قال حدثنا احمد جابر فرماتے ہیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا کہ کیا تمہارے پاس وہ ہیں انماط ہیں؟ انماط کے معنی خالی سمجھ لو خالی کے. تو صحابہ نے کہا کہ ہمارے پاس کہاں خالی کے؟ صحابہ فرمایا کہ ہو گئے تمہارے پاس. اور پھر بعد میں یوں فرمایا تھا کہ مجھے دیکھا اس کا نہیں ہے تمہارے اوپر صحابے کا، لیکن مجھے دیکھا جائے کہ دنیا تمہارے اوپر پھیلا دی جائے گی اور تم اس میں منافق ہو جاؤ گے جس طرح سے پہلی امتیں ہوگی تو کہیں وہ ہلاک نہ کرتے. تو اب حضرت جابر فرماتے ہیں کہ میں اپنی بیوی سے کہتا ہوں کہ اکثری آدمی انماط ہے کہ تم جو خالیچے لے کر آئی ہو اس کو مجھ سے دور کر لو، خالیچے مت دکھاؤ. تو وہ استدلال کرتی ہیں کہتی ہیں کہ کیا حضور نے نہیں فرمایا تھا کہ نہا سے تکون انماط تمہارے پاس خالیچے ہوں گے؟ تو میں چھوڑ دیتا ہوں کہ ہاں حضور نے فرمایا تھا. وبه قال حدثنا احمد بن اسحاق قال حدثنا عبيد الله بن موسى قال حدثنا اسرائيل عن ابي اسحاق عن عمرو بن يمون عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال انطلق سعد بن معاذ معتمرا قال فنزل على اميه بن خلف بن صفوان وكان اميه اذا انطلق الى الشام فمر بالميت نزل على سعد فقال اميه لسعد انتظر حتى اذا انتصف النهار وغفل الناس انطلقت فتصف بين سعد يطوف الى ابو جهل فقال من هذا الذي يطوف بالكعبه؟ فقال سعد انا سعد. فقال ابو جهل تطوف بالكعبه امن وقد اويت محمدا واصحابه؟ فقال نعم. فتلاحى بينهما فقال اميه لسعد لا تطوف على بالحكم فانه سيد اهل الوادي. ثم قال سعد والله ان منعتني ان اطوف بالبيت لاقطع لك مجرك بالشام. قال فجعل اميه يقول لسعد لا تطوف صادق فجعل يمسكه فغضب سعد فقال دعنا عنك فاني سمعت محمدا صلى الله عليه وسلم يظن انه قاتلك. قال إياه؟ قال نعم. قال والله ما يسلم محمد إذا حدث. فرجع إلى امرأته فقال أما تعلمين ما قال يا أخي يسيدي؟ قالت وما قال؟ قال زعم أنه سمع محمد يزعم أنه قاتل. قالت فوالله ما يسلم محمد. قال فلما خرجوا إلى بدر وجاء الطريق قالت له امرأته أما ذكرت ما قال كافرك اليسربي؟ قال فأراد أن لا يخرج فقال له أبو جهل إنك من أسرات الوادي فسر بنا يوما أو يومين فسار معهم فقتله الله. وبه قال حدثنا عبد الرحمن بن شيبة قال أخبرنا عبد الرحمن بن المغيرة عن أبيه عن موسى بن عقبة عن سالم بن عبد الله رضي الله تعالى عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال رأيت الناس مجتمعين في سعي فقام أبو بكر فنزع ذنوبا أو ذنوبين وفي بعض الأرض ضعف والله يغفر له ثم أخذها عمر فاستحالت بيده غربا فلم أرى عبقري في الناس يفري فريه حتى ضرب الناس بعطا. وقال همام سمعت أبا هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم فنزع أبو بكر ذنوبين. یہ فرمایا کہ میں نے لوگوں کو دیکھا کہ مجتمعین اپنی سعی وہ ایک ہی زمین پر سب جمع ہیں. مقام ابو بکر صدیق اکبر کھڑے ہوئے فنزع ذنوبا او ذنوبین، انہوں نے ایک ڈول نکالا یا دو ڈول نکالے پانی کے. ذنوب بڑے ڈول کو کہتے ہیں. تو پھر بعض نفعی البرق اور ان کے پیسے میں کچھ تھوڑا سا روک تھا. واللہ یغفر لهم اور اللہ تعالیٰ ان کے مغفرت فرمائیں گے ان کے ذوق کے باوجود. اشارہ ایک طرف صدیق اکبر کے زمانے میں وہ فتوحات ذرا کم ہوں، فتوحات اتنے زیادہ نہیں ہوں گے کیونکہ اس زمانے میں حضرت صدیق اکبر کو مقابلہ کرنا پڑا مرتدوں سے اور ہمارے لگاتار سے کل 2.5 سال خلافت رہی. بعد میں ثم اخذا عمر نے لے لیا اس دور کو فاستحالت بیدہ غربا،
تو وہ ڈول جو ہے بہت بدل کر ایک بہت بڑا ڈول بن گیا. فلم ارا اب قریت سننا کی جفری قریب، تو میں نے لوگوں میں کسی ابکری کو میں کسی بہت ہی ماہر شخص کو جو کسی معاملے میں بہت زیادہ ماہر ہو، تو کسی ابکری کو میں نے نہیں دیکھا کہ وہ جس طرح نکال رہا ہو پانی، جس طرح کہ وہ نکال رہے ہیں. میں نے حل کروں گا حتیٰ ضرب الناس بعقل، یہاں تک کہ لوگ جو ہیں وہ اپنے جانوروں کو مار کر اب ان کے مبرک تک لے گئے، یعنی ان کے باڑے تک لے گئے. مطلب خوب اچھی طرح پانی پلایا، آپ لوگ اپنے جانوروں کو لے گئے واپس اپنے باڑے تک. تو اشارہ اس بات سے طرف فاروق اعظم کے زمانے میں انتظام بھی بہت اچھا ہوگا اور فتوحات بھی بہت زیادہ ہوگا. جی. وبه قال حدثنا عباس بن الوليد النرسي قال حدثنا معقل قال سمعت ابي قال حدثنا ابو عثمان قال انبئت ان جبريل اتى النبي صلى الله عليه وسلم وعنده ام سلمة فجعل يتحدث ثم فقام فقال النبي صلى الله عليه وسلم لام سلمة من هذا كما قالت هذا دحية فقالت ام سلمة ايم الله ما حسبته الا اياه حتى سمعت خطبة نبي الله صلى الله عليه وسلم بخبر جبريل او كما قال فقلت لابي عثمان ممن سمعت هذا قال من اسامة بن زيد. جبريل السلام جگہ کربی کی شکل میں آیا کرتے تھے، ام سلمہ کو جگہ کربی کی شکل. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم يكتمون الحق وهم يعلمون. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك بن أنس عن نافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن اليهود جاءوا إلى رسول الله صلى الله عليه وسلم فذكروا له أن رجلا منهم امرأة زنيا، فقال لهم رسول الله صلى الله عليه وسلم ما تجدون في التوراة في شأن الرجم؟ فقالوا نفضحهم ويجدون. فقال عبد الله بن سلام كذبتم إن فيها رجم فأتوا بالتوراة فنشروها فوضع أحدهم يده على آية الرجم فقرأ ما قبلها وما بعدها. فقال له عبد الله بن سلام ارفع يدك فرفع يده فإذا فيها آية الرجم فقالوا صدق يا محمد فيها آية الرجم. فأمر بهما رسول الله صلى الله عليه وسلم فرجما. قال عبد الله فرأيت الرجل يحمي على المرأة يقيها الحجارة. باب سؤال المشركين أن يريهم النبي صلى الله عليه وسلم آية فأراهم انشقاق القمر. وبه قال حدثنا صدقة بن الفرج قال أخبرنا ابن عيينة عن النبي نجيح عن مجاهد عن أبي معمر عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال انشق القمر على عهد النبي صلى الله عليه وسلم شقتين فقال النبي صلى الله عليه وسلم اشهدوا. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا يونس قال حدثنا شيبان عن قتادة عن أنس بن مالك رضي الله عنه وقال خليفة قال حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد بن قتادة عن أنس رضي الله تعالى عنه أنه حدثهم أن أهل مكة سألوا رسول الله صلى الله عليه وسلم أن يريهم آية فأراهم انشقاق القمر. وبه قال حدثنا خالد بن القرشي قال حدثنا بكر بن مضر عن جعفر بن ربيعة عن هلال بن مالك عن عبد الله بن عتبة بن مسعود عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن القمر انشق في زمان النبي صلى الله عليه وسلم. باب. وبه قال حدثنا محمد بن مسنى قال حدثنا معاذ قال حدثني أبي عن قتادة قال حدثنا أنس أن رجلا من أصحاب النبي صلى الله عليه وسلم خرجا من عند النبي صلى الله عليه وسلم في ليلة مظلمة ومعهما مثل المصباحين يضيئان بين أيديهما فلما افترقا كان مع كل واحد منهما واحد حتى أتى أهله. وبه قال حدثنا عبد الله بن ابي بكر قال حدثنا يحيى عن اسماعيل قال حدثنا قيس قال سمعت المغيرة بن شعبة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يزال الناس من امتي ظاهرين حتى ياتيهم امر الله وهم ظاهرون. وبه قال حدثنا الحنيفي قال حدثنا الوليد قال حدثني ابن جابر قال حدثني عمر بن هانئ انه سمع معاوية رضي الله تعالى عنه يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول لا يزال من امتي امة قامة بامر الله لا يضرهم من خذلهم ولا من خالفهم حتى ياتي امر الله وهم على ذلك. قال عمر بن هانئ فقال مالك بن مخالد قال معاذ وهم بالشام فقال معاوية هذا مالك يظهر انه سمع معاذ يقول وهم بالشام. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا شبيب بن نهار قال سنة الحياة حدثنا عن عروة هو البارقي أن النبي صلى الله عليه وسلم أعطاه دينارا يشتري له به شاة فاشترى له من شاة فباع إحداهما بدينار فجاءه بدينار وشاة فدعا له بالبركة في بائعه فكان يشترط وبلغ بقته. قال سفيان كان الحسن بن عمارة جاءنا بهذا الحديث عنه قال سمعه شبيب من عروة فأتيته فقال شبيب إني لم أسمعه من عروة قال سمعت الحي يخبرونه عنه ولكن سمعته يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول الخير ما يقول من جماعة الخير إلى يوم القيامة. قال ولقد رأيت في ذلك 70 فرسا. قال سفيان يشتري له شاة كأنها أضحية. درمیان قال سمعت الحي يتحدثون. قال سفيان كان الحسن بن عمار جاءنا بهذا الحديث. تھوڑی سی تفصیل سنیں. یہ واقعہ تو پڑھا ہوا ہے نا آپ کا جی، اور بارشی کا یہ واقعہ تو پڑھا ہوا ہے نا. تو حضور نے ان کو ایک دینار دیا تھا کہ بکری خرید لائیں ان کے لیے حضور کے لیے. تو انہوں نے کیا کہ
2 بکریاں خرید لی 1 دینار سے، اور ان میں سے ایک کو پھر 1 دینار سے بیچ دیا، تو پھر آپ کے پاس لے آئے، دینار بھی لے آئے اور بکری بھی لے آئے، تو آپ نے ان کو برکت کی دعا دی کہ ان کے بیع میں برکت ہوا کرے، تو اس کے بعد ان کا یہ ہونے لگا تھا کہ لوٹ طرف ترابا لرب ہے، کہ اگر وہ بکری بھی خریدتے تو اس میں بھی ان کو نفع ہوتا ہے۔ قال سفیان کان حسن بن عمارہ سے جانا بحاظ الحدیث عنہ، یہ کہتے ہیں سفیان ابن عیینہ کہ حسن بن عمارہ ہمارے پاس یہ حدیث لے کر آئے تھے حبیب بن غرقدہ کی طرف سے، یعنی یہ شروع میں نے یہ حدیث جو سنی تھی نا، تو وہ انہوں نے وہ لے کر آئے تھے ہمارے پاس حسن بن عمارہ، انہوں نے ہمیں یہ حدیث سنائی تھی حبیب بن غرقدہ کے حوالے سے، اور یہ کہا تھا کہ سمعہ شبیب بن عروہ، کہ شبیب بن غرقدہ نے یہ حدیث عروہ بارک سے خود سنی ہے۔ فأتیت، تو میں پھر گیا شبیب بن غرقدہ کے پاس، سمجھے نا، ان سے پوچھنے کے لیے کہ کیا آپ نے واقعی یہ حدیث سنی تھی عروہ سے اور پھر حسن بن عمارہ کو سنائی تھی، یہ لیے گئے کیا حسن بن عمارہ کے بارے میں آپ نے مقدمہ مسلم میں پڑھا ہوگا کہ یہ ضعیف راوی ہے، سمجھے نا، اس بات سے ان کو پورا اعتماد نہیں ہوا ہوگا، اس لیے انہوں نے جا کے شبیب بن غرقدہ سے خود پوچھا کہ آپ بتائیے کہ کیا آپ نے یہ حدیث سنی ہے؟ فقال شبیب انی لم اسمعہ من عروہ، سمجھے نا، انہوں نے کہا شبیب بن غرقدہ نے کہ میں نے ان کو براہ راست عروہ سے نہیں سنا تھا، قال سمعت الحي يخبرون ہوا، لیکن میں نے ان کے قبیلے کے لوگوں کو سنا کہ وہ ان کی طرف سے یہ حدیث سنایا کرتے تھے، سمجھے نا، تو میں نے عروہ سے براہ راست یہ حدیث نہیں سنی بلکہ ان کے قبیلے کے لوگوں سے سنی، وہ ان کو عروہ سے روایت کرتے تھے، ولكن سمعته يقول، ہاں البتہ میں نے عروہ سے براہ راست جو حدیث سنی ہے وہ دوسری ہے، وہ یہ ہے کہ انہوں نے یہ کہا کہ سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول خیر معبود بنوافل الخیر الی یوم القیامہ، سمجھ گئے؟ تو عروہ سے براہ راست یہ حدیث نہیں سنی تھی بلکہ دوسری حدیث سنی تھی۔ قال لقد رأيت في دار 70 فرسا، بعد میں انہوں نے کہا کہ میں نے ان کے عروہ کے گھر میں 70 گھوڑے بندے دیکھے، یعنی اتنا ان کے بیع میں ان کی تجارت میں برکت ہوئی کہ 70 گھوڑے میں ان کے گھر میں بڑے بندے ہوئے دیکھے۔ قال یشتری لہو شاطن کا انہا اضحیہ، اور پھر سفیان نے یہ کہا کہ جو آپ نے بکری منگوائی تھی نا خریدنے کے لیے، مجھے ایسا لگتا ہے کہ وہ قربانی کے لیے منگوائی، سمجھے جی۔ وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن عبيد الله قال اخبرني نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما ان رسول الله صلى الله عليه وسلم قال الخير معقول في نواصي الخير الى يوم القيامه. وبه قال حدثنا قيس بن حاتم قال حدثنا خالد بن الحارث قال حدثنا شعبة عن ابي التياح قال سمعت انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الخير معقول في نواصي الخير. وبه قال حدثنا عبد الله بن مسعود عن مالك عن زيد بن اسلم عن ابي صالح السماعي عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الخير ثلاثة، لرجل أجر ولرجل ستر وعلى رجل وزر، فأما الذي له أجر فرجل ربطها في سبيل الله فأعطى على أخيه رجل أو قال عذر فما صارت في كلها من المرج الروضة كانت له حسنات، ولو أنها قطعت كلها فاستنت شرفا أو شرفين كانت أرواطها حسنات له، ولو أنها مرت بنهر فشربت ولم يرد أن يسقيها كان ذلك له حسنات، ورجل ربطها تغنيا وسترا وتعففا ولم ينس حق الله في رقابها وظهورها فهي له كذلك ستر، ورجل ربطها فقرا ورياء ونواعا لأهل الإسلام فهي وزر له. وسئل النبي صلى الله عليه وسلم عن الخمر فقال ما أنزل علي فيها إلا هذه الآية الجامعة الفاظة فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا أيوب عن محمد قال سمعت أنس بن مالك رضي الله تعالى عنه يقول صبح رسول الله صلى الله عليه وسلم خيبر بكرة وقد خرجوا بالمساحي فلما راه قال محمد الخميس وأحالوا إلى الحسن يصعون فرفع النبي صلى الله عليه وسلم يده وقال الله أكبر خربت خيبر إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح المنذرين. قال أبو عبد الله إذا فرفع يده فإني أخشى أن لا تكون محفوظا وإن كان فيه فرفع يده فإنه غريب جدا. وبه قال حدثنا إبراهيم بن المنذر قال حدثنا ابن أبي صديق عن ابن أبي ذئب عن المقبول عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قلت يا رسول الله إني سمعت منك حديثا كثيرا فأنساه قال أوسد رداءك فبسطته فغرق بيده فيه ثم قال ضمه فزممته فما نسيت حديثا بعد.
بسم الله الرحمن الرحيم. باب فضائل اصحاب النبي صلى الله عليه وسلم ومن صحب النبي صلى الله عليه وسلم ورآه من المسلمين فهو من اصحابه. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو قال سمعت جابر بن عبد الله رضي الله تعالى عنه يقول حدثنا ابو سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يأتي على الناس زمان فيغدو فئام من الناس فيقال هل فيكم من صاحب رسول الله صلى الله عليه وسلم فيقولون نعم فيفتح لهم ثم فيقال هل فيكم من صاحب رسول الله صلى الله عليه وسلم فيقولون نعم ويفتح لهم ثم يأتي على الناس زمان فيغدو فئام من الناس فيقال هل فيكم من صاحب أصحاب رسول الله صلى الله عليه وسلم فيقولون نعم ويفتح لهم ثم يأتي على الناس زمان فيغدو فئام من الناس فيقال هل فيكم من صاحب أصحاب رسول الله صلى الله عليه وسلم فيقولون نعم ويفتح لهم. وبه قال حدثنا إسحاق بن راهويه قال حدثنا النضر قال أخبرنا شعبة عن الجماعة قال سمعت زادم بن مزرر قال سمعت عمران بن حسين رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم خير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. قال عمران فلا أدري ذكر بعد قرني مرتين أو ثلاثة ثم إن بعدكم قوم يشهدون ولا يستشهدون ويقولون ولا يتمنون وينذرون ولا يكون ويذر فيه مسلما. وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان عن منصور عن ابراهيم عن عبية عن عبد الله رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم قال خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يجيء قوم تسبق شهادة احد يمينه ويمينه شهادته. قال ابراهيم وكانوا يجربوننا على الشهادة والعهد ونحن صغار. باب مناقب تسبق شهادة احد يمينه اس کی شہادت ایسا لوگ بے پرواہ ہو جائیں گے کہ وہ شہادت دیں گے زمین سے پہلے اور زمین ختم کھائیں گے شہادت سے پہلے بولیں گے ختم کھانے میں گواہی دینے میں ان کو کوئی رکاوٹ نہیں ہوگی. جھوٹی گواہی بھی دیتے ہیں غلط غلط بات بھی کہتے ہیں یہ ہونے لگے گا. اور ابراہیم نقی فرماتے ہیں کہ ہمیں ہمارے جو بزرگ تھے وہ مارا کرتے تھے گواہی کا لفظ استعمال کرنے پر اور آگ کا لفظ استعمال کرنے پر جب کہ ہم بچے تھے بچپن میں کہ بھائی کوئی بات کہنی ہے تو یہ مت کہو کہ میں گواہی دیتا ہوں یا عہد کرتا ہوں یا قسم کھاتا ہوں. اس بات پر ہمیں مار دیتے ہیں لیکن ایسا نہ ہو کہ شہادت اور عہد اور قسم جو ہے وہ جھوٹی ہو جائے. باب مناقب المهاجرين وفضلهم منهم ابو بكر عبد الله بن ابي قحافه التيمي رضي الله تعالى عنه وقول الله عز وجل لفقراء المهاجرين الايه وقال الله تعالى الا تنصروا فقد نصره الله الايه. قالت عائشه وابو سعيد وابن عباس وكان ابو بكر رضي الله تعالى عنه وعنهم مع النبي صلى الله عليه وسلم في الغار. وبه قال حدثنا عبد الله بن عزيز قال حدثنا اسرائيل عن ابي اسحاق عن البراء رضي الله تعالى عنه قال اشترى ابو بكر من عازب رحلا ب13 درهما فقال ابو بكر لعازب من البراء فليحمل اليه رحلي فقال عازب لا حتى تحدثنا كيف صنعت انت ورسول الله صلى الله عليه وسلم حين خرجتم من مكه والمشركون يطلبونكم. قال فحلنا من مكه فأحيينا وقال سعينا ليلتنا ويومنا حتى أظهرنا وقام قائم الظهيرة فرميت ببصري هل أرى من ظل فآوي إليه فإذا صخرة أتيتها فنظرت بقية ظل لها فسويته ثم فرشت للنبي صلى الله عليه وسلم فيه ثم قلت له استجع يا نبي الله فاستجع النبي صلى الله عليه وسلم ثم انطلقت أنظر ما حولي هل أرى من الطلب أحدا فإذا أنا براعي غنم يسوق على مولد الصخرة يريد منها الذي أردنا فسألته فقلت لمن أنت يا غلام؟ قال لرجل من قرية سماه فعرفته فقلت فهلت أنا مثل اللبن؟ قال نعم. قلت فهل أنت حالم اللبن؟ قال نعم. فأمرته فأخذ شاة من غنمي ثم أمرته أن ينقض ذرعها من الغبار ثم أمرته أن ينقض كفيه فقال هكذا ضرب إحدى كفيه بالأخرى فحلب لي كسبة من لبن وقد جعلت لرسول الله صلى الله عليه وسلم إذا وضع على فمها خرقة فصببت على اللبن حتى بعد أسفله فانطلقت به إلى النبي صلى الله عليه وسلم فوافقته قد استيقظ فقلت اشرب يا رسول الله فشرب حتى رضيت ثم قلت قد آن الرحيل يا رسول الله. قال بلى فارتحلنا والقوم يكتبوننا فلم يدركنا أحد منهم غير سراقة بن مالك بن جحشم على فرس له. فقلت هذا الطلب قد لحقنا يا رسول الله فقال لا تحزن إن الله معنا. وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا عمام عن سالم عن ابي بكر رضي الله تعالى عنه قال قلت للنبي صلى الله عليه وسلم وانا في الغار لو ان احدا نظر تحت قدميه لابصرنا فقال ما ظنك يا ابا بكر باثنين الله ثالثهما. بسم الله الرحمن الرحيم. باب قول النبي صلى الله عليه وسلم سد الابواب الا باب ابي بكر رضي الله عنه قاله ابن عباس رضي الله عنهما وعنهما عن النبي صلى الله عليه وسلم. مسجد نبوی کے مختلف صحابہ کرام کے جو گھر تھے انہوں نے اپنے گھروں میں سے دروازے بنا رکھے تھے مسجد میں آنے کے لیے. تو بعد میں اور سارے دروازوں کو بند کر دیا گیا روایت جیسے اکبر رہتا کے دروازے تھے. آپ کی فضیلت کی ایک بات.
وبالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله متعنا الله بعلومه وفيوضه وبركاته آمين. قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا أبو عامر قال حدثنا فريح قال حدثني سالم أبو النبي عن بسر بن سعيد عن أبي سعيد الخدري رضي الله عنه وعنه قال خطب رسول الله صلى الله عليه وسلم الناس وقال إن الله خير عبدا بين الدنيا وبين ما عنده فاختار ذلك العبد ما عند الله. قال فبكى أبو بكر فتعجبنا لبكائه أن يخبر رسول الله صلى الله عليه وسلم عن عبد خير فكان رسول الله صلى الله عليه وسلم هو المخير وكان أبو بكر هو أعلمنا فقال رسول الله صلى الله عليه وسلم وكان أبو بكر هو أعلمنا فقال رسول الله صلى الله عليه وسلم إن من أمن الناس علي في صحبته وماله أبو بكر ولو كنت متخذا خليلا غير ربي لاتخذت أبا بكر خليلا ولكنه قوة الإسلام ومودته لا يبقين في المسجد باب إلا سد لا يبقين في المسجد باب إلا سد إلا باب أبي بكر باب فضل أبي بكر بعد النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا سليمان عن يحيى بن سعيد بن النافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم قال كنا نخير بين الناس في زمان رسول الله صلى الله عليه وسلم فنخير أبا بكر ثم عمر بن الخطاب ثم عثمان بن عفان رضي الله عنهم. بعض قول النبي صلى الله عليه وسلم لو كنت متخذا خليلا قال هو ابو سعيد. وبه قال حدثنا مسلم بن ابراهيم قال حدثنا وهيب قال حدثنا ايوب عن كرمة عن ابن عباس رضي الله عنهما وعنهما عن النبي صلى الله عليه وسلم قال لو كنت متخذا من امتي خليلا لاتخذت ابا بكر ولكن اخي وصاحبي. خلیل ہونے سے اس لیے منع فرمایا کہ خلیل ایسے دوست کو کہتے ہیں جو دوسروں سے بے نیاز کرتے حاصل کرتے. تو ایسا خلیل تو حضور فرماتے ہیں کوئی بھی نہیں ہے, اگر ہوتا تو حضرت ابو بکر ہوتا. جی. وبه قال حدثنا معل بن اسد وموسى بن اسماعيل قال حدثنا وهيب بن ايوب وقال لو كنت متخذا خليلا لاتخذته خليلا ولكنه هو الاسلام افضل. وبه قال حدثنا قتيبة قال حدثنا عبد الوهاب عن ايوب مثله. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن ايوب عن عبد الله بن ابي مليكة قال كتب عن الزبير بن الزبير في الجد فقال اما الذي قال رسول الله صلى الله عليه وسلم لو كنت متخذا من هذه الامة خليلا لاتخذته انزله ابن يعني ابا بكر. اہل کوفہ نے عبداللہ بن زبیر کے پاس خط لکھا تھا دادا کے بارے میں کہ دادا جو ہے وہ آیا تمام معاملات میں میراث کے اندر باپ کے قائم مقام ہے یا نہیں, باپ جیسا ہے یا نہیں. وہ جو مسئلہ ہے نا کرالا والا اس سلسلے میں جب جو ہے وہ بھائیوں کے شریک ہوگا نہیں ہوگا. تو اس کے جواب میں عبداللہ بن زبیر نے یہ لکھا کہ جس ذات کے بارے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جملہ ارشاد فرمایا کہ لم تكن متخذا خليلا تو انزله ابا انہوں نے دادا کو باپ کے منزلے میں قرار دیا. مراد سے ہوا. جی. باب. وبه قال حدثنا حميدي ومحمد بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعد عن ابي عن محمد بن جبير بن مطعم عن ابي رضي الله عنه وعنهم قال اتت امراه الى النبي صلى الله عليه وسلم فامرها ان ترجع اليه قال ارايت ان جئت ولم اجدك انها تقول الموت قال ان لم تجدني فاتي ابا بكر. وبه قال حدثنا احمد بن ابي الطيب قال حدثنا اسماعيل بن مجاهد قال حدثنا بيان بن بشر عن وبرة بن عبد الرحمن عن همام قال سمعت عمار رضي الله عنه وعنهم يقول رايت رسول الله صلى الله عليه وسلم ومعه الا 5 عبد وامرأتان وابو بكر. وبه قال حدثنا هشام بن عمار قال حدثنا صدقة بن خالد قال حدثنا زيد بن واقد عن بسر بن عبيد الله عن عائد الله ابي ادريس عن ابي الدرداء رضي الله عنه وعنهم قال كنت جالسا عند النبي صلى الله عليه وسلم اذا قال ابو بكر ناخذا بطرف قلبه حتى ابدا عن ركبته فقال النبي صلى الله عليه وسلم واما صاحبكم فقد غامر فسلم فقال اني كان بيني وبين ابن الخطاب رضي الله عنه شيء فاسرعت اليه ثم ندمت فسالته ان يغفر لي فابى علي ذلك فاقبلت اليه فقال يغفر الله لك يا ابا بكر ثلاثا ثم إن عمر ندم فأتى منزل أبي بكر فسأل أسمى أبو بكر قالوا لا فأتى النبي صلى الله عليه وسلم فجعل وجه النبي صلى الله عليه وسلم يتمعر حتى أشفق أبو بكر فجثى على ركبتيه فقال يا رسول الله والله أنا كنت أظلم مرتين. فقال النبي صلى الله عليه وسلم إن الله بعثني إليكم فقلتم كذبت. وقال أبو بكر صدق وواصاني بنفسه وماله فهل أنتم تاركوا لي صاحبي مرتين فما أوذي بعدها. یہ حضرت ابو الدرداء رضی اللہ عنہ واقعہ بیان فرما رہے ہیں. كنت جالسا عند النبي صلی اللہ علیہ وسلم اذ اخبر ابو بکر. میں حضور کے پاس بیٹھا ہوا تھا, اسی وقت حضرت صدیق اکبر آئے. آخرم بطرف الثوب, اپنے کپڑے کا ایک حصہ پکڑے ہوئے.
حتی ابدا عن رکبتیہ، یعنی اس طرح اٹھایا ہوا تھا اپنے کپڑوں کو کہ جہاں تک کہ ان کے رکوع کو گھٹنے جو ہیں وہ ظاہر ہو جائے۔ وقال نبی صلی اللہ علیہ وسلم، جب حضرت حضور نے ان کو آتا ہوا دیکھ کر فرمایا کہ وہ اما صاحبکم فقد قام، یہ تمہارے ساتھ جو ہیں جو آ رہے ہیں یہ کہیں لڑ پڑ کے آ رہے ہیں۔ ہمارا جو قادر مقابلتاً کے معنی ہوتے ہیں کسی چیز میں گھس جانا، لڑائی میں، جھگڑے میں، بحث میں، تو کوئی مہم کر کے آ رہے ہیں اس کو بھی خانورہ کہتے ہیں۔ فسلم، تو آ کر انہوں نے سلام کیا۔ فقال انی کان بینی و بین الخطاب شیء، تو آ کر انہوں نے کہا کہ میرے ابن خطاب کے درمیان کچھ گڑبڑ ہو گئی، یعنی کچھ اختلاف ہو گیا تھا۔ فاسرعت الیہ ثم نسی، تو میں نے کچھ جلد بازی سے کام لیا ان سے بات کرنے میں، اور بعد میں مجھے ندامت ہوئی فسألتہ ان یغفر لی، تو میں نے ان سے کہا کہ بھائی مجھے معاف کر دو۔ فابى علی ذلک، تو انہوں نے انکار کر دیا معاف کرنے میں۔ یعنی صدیق اکبر اور فاروق اعظم کے درمیان کچھ ہو گیا ہوگا اختلاف، اب اس میں صدیق اکبر نے معافی مانگی۔ اس کی روایت میں آتا ہے کہ پیچھے پیچھے گئے عمر کے، عمر کا دروازے جب اپنے گھر میں داخل ہوئے دروازہ بند کر دیا۔ فاقبلت الیک، تو اب میں آپ کے پاس آیا ہوں۔ فقال یغفر اللہ لک یا ابا بکر ثلاثا، آپ نے یہ بات فرمائی 3 مرتبہ۔ ثم ان عمر ندم، بعد میں عمر کو بھی ندامت ہوئی۔ فاتی منزل ابی بکر، اور وہ حضرت اکبر کے گھر گئے۔ فسأل ثم ابو بکر، پوچھا کہ وہاں وہ ہیں؟ قالوا لا۔ فأتى النبي صلی اللہ علیہ وسلم، تو حضور کے پاس آئے۔ فجعل وجه النبي صلی اللہ علیہ وسلم يتبعثر، آپ کا چہرہ مبارک جو ہے متغیر ہونے لگا۔ حتی اشفق ابو بکر، یہاں تک کہ صدیق اکبر ڈر گئے کہ یہ آپ کہیں مجھ سے ناراض تو نہیں ہے۔ فجثى على ركبتيه، تو اپنے رکبتین پر دوزانو ہو کر بیٹھ گئے، اور آ کر کیا کیا رسول اللہ واللہ انا كنت اظلم، یا رسول اللہ میں زیادہ ظالم تھا، مجھ سے زیادتی ہوئی تھی۔ 2 مرتبہ یہ بات ہے۔ فقال النبی صلی اللہ علیہ وسلم، پھر اس وقت آپ نے فرمایا، عجیب جملہ ارشاد فرمایا کہ ان اللہ بعثنی، سب لوگوں نے خطاب کر کے فرمایا کہ مجھے اللہ نے بھیجا تھا۔ تم سب تو کہہ رہے تھے کہ تم جھوٹ کہہ رہے ہو، پھر ابو بکر ہیں جنہوں نے سب سے پہلے یہ کہا کہ تم نے سچا کہا۔ وباطانی بنفسہ ومالی، اور میری غمخاری کی ہر طرح جان سے بھی اور مال سے بھی۔ وہل انتم تارکون لی صاحبی، تو کچھ میرے ساتھی کو تم میرے لیے چھوڑو گے بھی یا نہیں؟ یعنی تم ان کو تکلیف پہنچانا یا ان کے ساتھ لڑنا یا ان کے ساتھ اختلاف کرنا چھوڑو گے نہیں چھوڑو گے؟ 2 مرتبہ آپ نے فرمائی۔ فما ہو دیا بادہ، اس کے بعد جو ہے صدیق اکبر کو کسی نے کوئی تکلیف نہیں پہنچائی۔ جی وبه قال حدثنا معل بن اسد قال حدثنا عبد العزيز بن المختار قال حدثنا خالد بن حذاء وعن ابي عثمان قال حدثني عمرو بن العاص رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم بعثه على جيش ذات السلاسل فاتيته فقلت اي الناس احب اليك؟ قال عائشه، فقلت من الرجال، قال ابوها، قال فقلت ثم من؟ قال ثم عمر بن الخطاب، فعد رجالا. وبه قال حدثنا قال ابو اليمان قال اخبرنا شعيب بن الزهري قال حدثني ابو سلمة بن عبد الرحمن بن عوف ان ابا هريرة رضي الله عنه وعنهم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بينما راع في غنمه اتى عليه الذئب فاخذ منها شاة فطلبه الراعي فالتفت اليه الذئب فقال من لها يوم السبت ويوم ليس لها راع غيري وبينما رجل يسوق بقرة قد حمل عليها فالتفتت اليه فكلمته فقالت اني لم اخلق لهذا ولكني خلقت لحرب. فقال الناس سبحان الله. قال النبي صلى الله عليه وسلم فاني مؤمن بذلك وابو بكر وعمر بن الخطاب رضي الله عنهما. وبه قال حدثنا عبدان قال حدثنا عبد الله يعني يونس عن الزهري قال اخبرني ابن المسيب سمع ابا هريرة رضي الله عنه وعنهم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بينما انا نائم رايتني على قريب عليها دلو فنزعت منها ما شاء الله ثم اخذها ابن ابي قحافة فنزع منها ذنوبا او ذنوبين وفي نزعه ضعف والله يغفر له ضعفه. ثم استعالت غربت فاخذها ابن الخطاب ولما راى بقريا من الناس ينزعون عمر حتى ضرب الناس جعفا. وبه قال حدثنا محمد بن مقاتل قال اخبرنا عبد الله قال اخبرنا موسى بن عقبة عن سالم بن عبد الله عن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم
قال رسول الله صلى الله عليه وسلم من جر ثوبه خيلاء لم ينظر الله إليه يوم القيامة. فقال أبو بكر إن أحد الشقين يسترخي إلا أن أتعاهد ذلك منه. فقال رسول الله صلى الله عليه وسلم إنك لستصنع ذلك خيلاء. قال موسى قلت لسالم أذكر عبد الله من جر إزاره؟ قال لم أسمعه ذكر إلا ثوبه. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب بن مسعود. سمجھ لینا کہ بعض لوگ اس حدیث کو پیش کرتے ہیں کہ اس سے معلوم ہوا کہ اگر کوئی ٹخنوں سے نیچے رکھنا لے لیکن تکبر کی نیت نہ ہو تو کوئی حرج نہیں. تو حدیث اکبر کے لیے آپ نے فرمایا کہ اتنا قدم کا سستا اداری کا کوئی نام. یہ استدلال اس لیے درست نہیں ہے کہ حضرت ابو بکر نے خود صاحب کہا تھا کہ میرا جسم کی بناوٹ ہی ایسی ہے کہ وہ ڈھلک جاتا ہے کپڑا. اب ہر وقت سامنے رکھوں تب تو ہو سکتا ہے, اس کے بغیر وہ ہر وقت نیچے ڈھلک جاتا ہے. اللہ تعاہد جو مانا یہی ہے کہ میں پابندی سے اس کو پکڑے رکھوں تب جا کر کہیں وہ ڈھکن سے اونچا رہے گا, ورنہ نیچے ڈھلک جاتا ہے. تو اس پر سرکار والے نے فرمایا کہ تمہارے لیے گنجائش ہے اس بات سے کہ تمہارا یہ عمل خیالہ کی وجہ سے نہیں ہے بلکہ ایک مجبوری کی وجہ سے. تو اب یہ کہنا کہ بھائی خود آدمی یہ دیکھے کہ میں خیالہ کی وجہ سے کر رہا ہوں تو پھر ناجائز ہوگا, اور بغیر خیالہ سے کر رہا ہوں تو جائز ہوگا. تو کون آدمی ایسا ہے دنیا میں جو متکبر ہو اور چاہے کہ ہاں میں ہوں متکبر؟ کوئی ایسا ملے گا دنیا میں جو چاہے میں کام جو تکبر سے کر رہا ہوں؟ اور پھر تکبر ایسی چیز ہے کہ جس کا خود انسان کو اندازہ نہیں ہوتا کہ وہ متکبر ہے, اندازہ ہی نہیں ہوتا. تو اس کا مطلب تو پھر یہ ہے کہ کسی کو بھی کرنے کی ضرورت نہیں. اور اگر کسی شخص کے بارے میں یقین ہو سکتا ہے کہ اس میں تکبر نہیں ہے تو وہ رسول کریم صلی اللہ علیہ وسلم زیادہ کسی کا نہیں ہو سکتا. لیکن آپ نے کبھی بھی شخصوں سے نیچے نہیں رکھتا ہے, تو اس بات سے یہ استدلال کرنا یہ غلط استدلال ہے. جی. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب بن مسعود قال اخبرني حميد بن عبد الرحمن بن عوف ان ابا هريره رضي الله عنه وعنهم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من انفق زوجين من شيء من الاشياء في سبيل الله دعي من ابواب يعني الجنه. يا عبد الله هذا خير. فمن كان في من اهل الصلاه دعي من باب الصلاه, ومن كان من اهل الجهاد دعي من باب الجهاد, ومن كان من اهل الصدقه دعي من باب الصدقه, ومن كان من اهل الصيام دعي من باب الصيام باب الريان. فقال ابو بكر ما على هذا الذي يدعى من تلك الابواب من ذروه. وقال هل يدعى منها كلها احد يا رسول الله؟ فقال نعم وارجو ان تكون منهم يا ابا بكر. وبه قال حدثنا اسماعيل بن عبد الله قال حدثني سليمان بن بلال قال سليمان بن بلال عن هشام بن عروة قال اخبرني عروة بن الزبير عن عائشة رضي الله عنها وعنهم زوج النبي صلى الله عليه وسلم ان رسول الله صلى الله عليه وسلم مات وابو بكر مسكين. قال اسماعيل جانب الآية فقام عمر يقول والله ما مات رسول الله صلى الله عليه وسلم. قالت وقال عمر والله ما كان يقع في نفسه الا ذاك وليبعثن الله فليقطعن ايدي رجال وارجلهم. فجاء ابو بكر فكشف عن رسول الله صلى الله عليه وسلم فقبله فقال بأبي أنت وأمي تبت حيا وميتا والذي نفسي بيده لا يجزي الله المعتدين أبدا. ثم خرج فقال أيها الحالف على رسلك. فلما تكلم أبو بكر جلس عمر فحمد الله أبو بكر وأثنى عليه وقال ألا من كان يعبد محمدا فإن محمدا صلى الله عليه وسلم قد مات, ومن كان يعبد الله فإن الله حي لا يموت. وقال إنك ميت وإنهم ميتون. وقال ما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. قال فنجي الناس يبكون. قال وجمعت لم تأوي إلى سعد بن عبادة في سقيفة بني ساعدة فقالوا منا أمير ومنكم أمير. فذهب إليهم أبو بكر وعمر بن الخطاب وأبو عبيدة بن الجراح. فذهب عمر يتكلم فأسكته أبو بكر وكان عمر يقول والله ما أردت بذلك إلا أني قد هيأت كلاما قد أعجبني خشيت أن لا يبلغه أبو بكر. ثم تكلم أبو بكر فتكلم أبلغ الناس فقال في كلامه نحن الأمراء وأنتم الوزراء. فقال حباب بن المنذر لا والله لا نفعل منا أمير ومنكم أمير. فقال أبو بكر لا ولكن الأمراء وأنتم الوزراء هم أوسط العرب دارا وعربهم أحسابا. فبايعوا عمر أو أبا عبيدة بن الجراح. فقال عمر بل نبايعك فأنت سيدنا وخيرنا وأحبنا إلى رسول الله صلى الله عليه وسلم. فأخذ عمر بيده فبايعه وبايعه الناس. فقال قائل قتلتم سعيد بن عبادة قتلت سعد بن عبادة. قال عمر قتله الله. وقال عبد الله بن سالم عن الزبيدي قال عبد الرحمن بن القاسم أخبرني قاسم أن عائشة رضي الله عنها قالت سقط بدر النبي صلى الله عليه وسلم ثم قال في الرفيق الأعلى ثلاثا وقص الحديث. قالت فما كانت من خطبته ما من خطبته إلا نفع الله بها. لقد خوف
لقد خبث عمر الناس وإن فيهم لنفاقا فردهم الله بذلك ثم لقد بشر أبو بكر الناس على الهدى وعرفهم الحق الذي عليهم وخرجوا به يتلون وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل إلى الشاكرين. وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان قال حدثنا جامع بن ابي رشد قال حدثنا ابو يعلى عن محمد بن الحنفية قال قلت لابي اي الناس خير بعد النبي صلى الله عليه وسلم قال ابو بكر قال قلت ثم من قال ثم عمر وخشيت ان يقول عثمان قلت ثم انت قال ما انا الا رجل من المسلمين. وبه قال حدثنا قتيبة بن سعيد عن مالك عن عبد الرحمن بن القاسم عن أبيه عن عائشة رضي الله عنها وعنهم أنها قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في بعض أسفاره حتى إذا كنا بالبيضاء أو بذات الجيش إن قضى يقدمني فقام رسول الله صلى الله عليه وسلم على التماسه وقام الناس معه وليسوا على ماء وليس معهم ماء فأتى الناس أبا بكر فقالوا ألا ترى ما صنعت عائشة وقامت برسول الله صلى الله عليه وسلم وبالناس معه وليسوا على ماء وليس معهم ماء فجاء أبو بكر ورسول الله صلى الله عليه وسلم واجه رأسه على فقيه قد نام فقال حبست رسول الله صلى الله عليه وسلم والناس وليسوا على ماء وليس معهم ماء قالت فعاتبني وقال ما شاء الله أن يقول وجعل يطعنني بيده في خاشرتي فلا يمنعني من التحرك إلا مكان رسول الله صلى الله عليه وسلم على فقيه فنام رسول الله صلى الله عليه وسلم حتى أصبح على غير ماء فأنزل الله آية التيمم فتيمموا فقال أسيد بن الحضر ما هي بأفضل بركة يا آل أبي بكر فقالت عائشة فبعثنا البعير الذي كنت عليه فوجدنا العيش تحته. وبه قال حدثنا آدم بن أبي إياس قال حدثنا شعبة عن الأعمش قال سمعت ذكوان يحدث عن أبي سعيد بن الخدري رضي الله عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ أمد أحدهم ولا نصيبه تابعه زرير وعبد الله بن داود وأبو معاوية ومحاور عن الأعمش. وبه قال حدثنا محمد بن مسكين أبو الحسن قال حدثني يحيى بن حسان قال حدثنا سليمان عن شريك بن أبي نمر عن سعيد بن المسيب قال أخبرني أبو موسى الأشعري رضي الله عنه وعنهم أنه توضأ في بيته ثم خرج فقلت لا ألزمن رسول الله صلى الله عليه وسلم ولا أكونن معه يومي هذا قال فجاء المسجد فسأل عن النبي صلى الله عليه وسلم فقالوا خرج ووجهها هنا فخرجوا على إثره أسأل عنه حتى دخل بجريس فجلسوا عند الباب وبابها من جريد حتى قضى رسول الله صلى الله عليه وسلم حياته فتوضأ فقمت إليه فإذا هو جالس على جريس وتوسط قفاه وكشف عن ساقه ودلاهما في البيت فسلمت عليه ثم انصرفت فجلست عند الباب فقلت لا أكونن بابا ورسول الله صلى الله عليه وسلم اليوم فجاء أبو بكر فتبع الباب فقلت من هذا فقال أبو بكر فقلت على رسلك ثم ذهبت فقلت يا رسول الله هذا أبو بكر يستأذن فقال إذن له وبشره بالجنة فأقبلت حتى قلت لأبي بكر ادخل ورسول الله صلى الله عليه وسلم يبشرك بالجنة فدخل أبو بكر فجلس عن يمين رسول الله صلى الله عليه وسلم معه في القف ودل رجله في البئر كما صنع النبي صلى الله عليه وسلم وكشف عن ساقه ثم رجعت فجلست وقد تركت أخي يتوضأ ويلحقني فقلت إن يريد الله بفلان يريد أخاه خيرا يأتي به فإذا إنسان يحرك الباب فقلت من هذا فقال عمر بن الخطاب فقلت على رسلك ثم جئت إلى رسول الله صلى الله عليه وسلم فسلمت عليه فقلت هذا عمر بن الخطاب يستأذن فقال إذن له وبشره بالجنة فجئت وقلت ادخل وبشرك رسول الله صلى الله عليه وسلم بالجنة فدخل فجلس مع رسول الله صلى الله عليه وسلم في القف عن يساره ودل رجله في البئر ثم رجعت فجلست فقلت أن يريد الله بفلان خيرا يأتي به فجاء إنسان يحرك الباب فقلت من هذا فقال عثمان بن عفان فقلت على رسلك وجئت إلى النبي صلى الله عليه وسلم فأخبرته فقال إذن له وبشره بالجنة على بلوى تصيبه فجئته فقلت له ادخل وبشرك رسول الله صلى الله عليه وسلم بالجنة على بلوى تصيبه فدخل فوجد القفاء قد ملي فجلس بجاهه من الشق الآخر قال شريك قال سعيد بن المسيب فأولتها قبورهم حضرت صدیق اکبر اور فاروق اعظم تو حضور کے ساتھ ہی بیٹھ گئے تھے نا اور عثمان کو وہاں جگہ نہیں ملی تو آگے سامنے بیٹھے تو کہہ رہے میں نے اس کی تعبیر یہ لی کہ ان کی قبریں ان کی طرح ہوں گی جس شیطان کی قبریں تو حضور کے ساتھ ہوں گی اور حضرت عثمان کی قبر جو ہے وہ بقیع میں ہوگی چنانچہ ایسا ہی ہوا. جی وبه قال حدثنا محمد ما حكم من سب أصحاب النبي صلى الله عليه وسلم والعياذ بالله. گمراہ ہے فاسق ہے ایسا شخص ہوتا گناہگار ہے. جی وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى عن سعيد عن قتادة أن أنس بن مالك رضي الله عنه وعنهم حدثهم أن النبي صلى الله عليه وسلم صعد أحدا وأبو بكر وعمر وعثمان فرجف بهم فقال اثبت أحد فإنما عليك نبي وصديق وشهيدان. وبه قال حدثنا أحمد بن سعيد أبو عبد الله قال حدثنا وعون بن جرير قال حدثنا سخر عن نافع أن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم
قال رسول الله صلى الله عليه وسلم بينما أنا على جبل أنجع منها جاءني أبو بكر وعمر فأخذ أبو بكر الدلو فنزع ذنوبا وذنوبا يكون زعيم ضعف والله يغفر له ثم أخذها بالخطأ من يدي أبي بكر فاستحالت في يده غربا فلما رأى عبقريا من الناس يفري فرجه فنزع حتى ضرب الناس بعطن قال وهب العطن مبرك الإبل يقول حتى رضيت الإبل فأنا أخذ. وبه قال حدثنا الوليد بن صالح قال حدثنا عيسى بن يونس قال حدثنا عمر بن سعيد بن أبي حسين المكي عن ابن أبي مليكة عن ابن عباس رضي الله عنهما وعنه قال إني لواقف في قوم فدعوا الله لعمر بن الخطاب رضي الله عنهما وقد وضع على سريره إلى رجل من خلفه فقد وضع مرفقه على منكبي يقول يرحمك الله إن كنت لا. حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں کہ إني لواقف في قوم فدعوا الله لعمر بن الخطاب. میں لوگوں کے پاس کھڑا ہوا تھا جبکہ لوگ جو ہیں وہ دعا کر رہے تھے حضرت عمر بن الخطاب کے لیے مغفرت وغیرہ کی. وقت وضع على سريره جبکہ حضرت فاروق اعظم کو ان کے جنازے پر رکھ دیا گیا تھا. اذا رجل من خلفی قد وضع مصباحه على منكبه. اچانک میں نے دیکھا کہ میرے پیچھے صاحب ہیں جنہوں نے اپنی کوہنی میرے کندھے پر رکھی ہوئی. یقول وہ کہہ رہے تھے یرحمک اللہ ان كنت لأرجو ان يجعلك الله مع صاحبين. کہہ رہے تھے کہ حضرت عمر سے خطاب کر کے کہ اللہ تم پر رحم کرے. مجھے پہلے جو امید تھی کہ اللہ تعالیٰ تمہیں رکھیں گے اپنے دو صاحبین کے ساتھ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم اور صدیق اکبر کے ساتھ. یعنی کثیرا ما كنت اسمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول. کیونکہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بکثرت کہتے ہوئے سنتا تھا کہ كنت وابو بکر وعمر فعلت وابو بکر وعمر وانطلقت مع ابو بکر وعمر. ہر معاملے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے ساتھ اور صدیق اکبر اور فاروق اعظم کا تذکرہ کرتے تھے. تو مجھے امید یہ تھی کہ تم مرنے کے بعد بھی انہیں کے ساتھ رہو گے. وَإِن كُنتُ لَأَرْجُو أَن يَجْعَلَكَ اللَّهُ مَعَهُ. یہ سب یہ کہہ رہے تھے. فالتفت میں نے پیچھے مڑ کر دیکھا کہ یہ کون ہے جو کہنے والے ہیں. فإذا علي بن أبي طالب. یہ کہنے والے حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ. جی. وبه قال حدثنا محمد بن يزيد الكوفي قال حدثنا الوليد عن الأوزاعي عن يحيى بن أبي كثير عن محمد بن إبراهيم عن عروة بن الزبير رضي الله عنه عن عروة بن الزبير قال سألت عبد الله بن عمرو رضي الله عنه وعنهم عن أشد ما صنع المشركون برسول الله صلى الله عليه وسلم. قال رأيت عقبة بن أبي معيط جاء إلى النبي صلى الله عليه وسلم وهو يصلي فوضع رداءه في عنقه فخنقه به خنقا شديدا فجاء أبو بكر حتى دفعه عنه فقال أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاءكم بالبينات من ربكم. مناقب عمر بن الخطاب أبي حفص القرشي العربي رضي الله عنه. وبه قال حدثنا حجاج بن منهل قال حدثنا عبد العزيز بن الماجشوني قال حدثنا محمد بن المنكدر عن جابر بن عبد الله قال قال النبي صلى الله عليه وسلم رأيتني دخلت الجنة فإذا أنا بالرمل سائل امرأة أبي طلحة وسمعت خشبة فقلت من هذا؟ فقال هذا بلال ورأيت قسم بسنائه جارية فقلت لمن هذا؟ فقال لعمر بن الخطاب فأردته أن أدخله فأنظر إليه فذكرت غيرتك فقال عمر بأبي وأمي يا رسول الله عليك أغار. وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال حدثنا الليث قال حدثني وقيل عن ابن شهاب قال أخبرني سعيد بن المسيب أن أبا هريرة رضي الله عنه وعنهم قال بين نحن عند رسول الله صلى الله عليه وسلم قال بين أنا نائم رائدني في الجنة فإذا امرأة تتوضأ إلى جانب قتل فقلت لمن هذا القتل؟ قالوا لعمر فذكرت غيرته فوليت مدبرا فبكى عمر وقال أعلي أغار يا رسول الله. وبه قال حدثنا محمد بن سلت أبو جعفر الكوفي قال حدثنا ابن المبارك عن يونس عن الزهري قال أخبرني حمزة عن أبي رضي الله عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال بين أنا نائم شهدت يعني اللبن حتى أنظر إلى الرجل يجري في ظفري أو في أسفاري ثم ناولت عمر فقالوا فما أولت قال لا علم. وبه قال حدثنا محمد بن عبد الله بن نمير قال حدثنا محمد بن مسلم قال حدثنا عبيد الله قال حدثنا عبيد الله قال حدثني أبو بكر بن سالم عن سالم عن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم قال رأيت في المنام أني أنظر بدلو بكرة على بدلو بكرة على بدلو بكرة معذرة ہے یہ بڑے طور پر کرتے ہیں. بدل بكرة على قريب فجاء أبو بكر فنزع ذنوبا وذنوبا لسان ضعيفا والله يغفر له. ثم جاء عمر بن الخطاب فاستحالت غربا فلم أرى عبقريا يفري فرجه حتى رأي الناس وضربوا بعطاء. قال ابن جبير من العبقري عتاق الزرابي وقال يحيى الزرابي تنافس لها خمر رقيق مبسوطة كثيرة وهو سيد القوم أعني العبقري. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا إبراهيم بن سعد
قال وحدثنا علي بن عبد الله قال حدثنا يعقوب بن ابراهيم قال حدثنا ابي عن صالح عن ابن شهاب رضي الله قال اخبرني عبد الحميد بن عبد الرحمن بن زيد ان محمد بن سعد بن ابي وقاص اخبره ان اباه رضي الله عنه وعنهم قال استاذن عمر بن الخطاب على رسول الله صلى الله عليه وسلم وعنده نسوة من قريش يكلمن ويستفسرنه عالية اصواتهن على صوته فلما استاذن عمر بن الخطاب قمنا فبادرنا الحجاب فاعلنه رسول الله صلى الله عليه وسلم فدخل عمر ورسول الله صلى الله عليه وسلم يضحك فقال عمر أضحك الله سنك يا رسول الله فقال النبي صلى الله عليه وسلم عجبت من هؤلاء التي كنا عندي فلما سمعنا صوتك كتبنا الحجاب فقال عمر فأنت أحق أن يهبني يا رسول الله ثم قال عمر يا عدوات أنفسهن أتهبنني ولا تهبن رسول الله صلى الله عليه وسلم فقلنا نعم أنت أفضل وأقرب من رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم إنهم يا ابن الخطاب والذي نفسي بيده ما لقيت الشيطان سالكا فجا قد إلا سلك فجا غير فجك وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى عن اسماعيل قال حدثنا قال عبد الله بن مسعود رضي الله عنه وعنهم ما زلنا عائشة منذ أسلم عمر وبه قال حدثنا عبدان قال اخبرنا عبد الله قال اخبرنا عمر بن سعيد عن ابن ابي مريرة انه سمع ابن عباس رضي الله عنهما وعنهم يقول وضع عمر على سريره فتكلفه الناس يرون ويصلون قبل ان يرفع ونفسهم فلم يروني الا رجل اخذ منزلي فاذا علي فترحم على عمر وقال ما خلفت احدا احب الي ما خلفت احدا احب الي ان القى الله مثل عمله منك وايم الله. تعلیم نے یہ فرمایا کہ حضرت عمر کا خطاب کرتے ہوئے کہ آپ نے اپنے پیچھے کوئی ایسا شخص نہیں چھوڑا تو جس کے بارے میں مجھے زیادہ محبوب ہو یہ بات تو میں اللہ تعالیٰ کے ساتھ اس کے جیسے عمل کے ساتھ میں کیا کر ملوں. لیکن آپ کے بارے میں تو مجھے تمنا ہوتی تھی کہ جیسے عمل اللہ نے آپ سے کروائے ہیں ویسے عمل کے ساتھ میں نے ملوں. لیکن آپ کے بعد کوئی ایسا آدمی نہیں ہے جس کے بارے میں تمنا کروں. جی وعلم الله إن كنت لا أظن أن يجعلك الله مع صاحبيك وحسبت أني كنت كثيرا أسمع النبي صلى الله عليه وسلم يقول ذهبت أنا وأبو بكر وعمر ودخلت أنا وأبو بكر وعمر وخرجت أنا وأبو بكر وعمر. بسم الله الرحمن الرحيم. بالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجوزي البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوضه وبركاته آمين. قال حدثنا مسدد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد بن أبي عروبة وقال لخليفة حدثنا محمد بن سواء وكهمس بن المنهال قال حدثنا سعيد عن قتادة عن أنس بن مالك رضي الله عنه وعنه قال صعد النبي صلى الله عليه وسلم وحدا ومعه أبو بكر وعمر وعثمان فرجف بهم فضربه برجله فقال اثبت وحد فما عليك إلا نبي وصديق وشهيد. وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال حدثني عمر هو ابن محمد أن زيد بن أسلم حدثه عن أبيه رضي الله عنه قال سألني ابن عمر عن بعض شأنه يعني عمر فأخبرته فقال ما رأيت أحدا قد بعد رسول الله صلى الله عليه وسلم من حين قبل كان أجد واجر حتى انتهى من عمر بن الخطاب. وبه قال أجد واجر جو سنجیدہ سے کام کرنے والے ہوں اجد ذرا جاس جس کے ساتھ کام کرنے والے اور ذرا تقی ہوں یہاں تک کہ انتہا یہاں تک کہ کوئی عمر ختم کر جائے حضرت عمر سے زیادہ کوئی آدمی. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد عن ثابت عن انس رضي الله عنه ان رجلا سأل النبي صلى الله عليه وسلم فقال انت صلى الله عليه وسلم عن الساعة فقال متى الساعة قال وماذا عبدت لها قال لا شيء إلا أن يحب الله ورسوله صلى الله عليه وسلم فقال أنت معنا من أحببت قال أنس فما فرحنا بشيء فرحنا بقول النبي صلى الله عليه وسلم أنت مع من أحببت قال أنس فأنا أحب النبي صلى الله عليه وسلم وأبا بكر وعمر وأرجو أن أكون معهم كسدي إياهم وإن لم أعمل بمثل أعمالهم. وبه قال حدثنا يحيى بن قزعة قال حدثنا إبراهيم بن سعد عن أبي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم لقد كان فيما كان قبلكم من الأمم ناس محدثون فإن في أمتي أحد فإنه عمر. زاد زكريا بن أبي زائرة عن سعد عن أبي سلمة رضي الله عنه عن أبي هريرة قال النبي صلى الله عليه وسلم قد كان في من قبلكم من بني إسرائيل رجال يكلمون من غير أن يكونوا أنبياء فإن يكن في أمتي منهم أحد فعمر. قال ابن عباس من نبي ولا محدث. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث قال حدثنا وقيل عن ابن شهاب عن سعيد بن المسيب وأبي سلمة بن عبد الرحمن قال سمعنا أبا هريرة رضي الله عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم بينما راع في غنمه عاد الذئب فأخذ منها شاة فطلبها حتى استنقذها فالتفت إليه الذئب
فقال له من لهذا يوم السبع ليس لها راع غيري فقال الناس سبحان الله فقال النبي صلى الله عليه وسلم فإني أؤمن به وأبو بكر وعمر وما سمى أبو بكر وعمر. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب قال أخبرني أبو أمامة بن سهل بن حنيف عن أبي سعيد الخدري رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بين أنا نائم رأيت الناس ورزوا عليه وعليهم قمص فمنها ما يبلغ السدي ومنها ما يبلغ دون ذلك وعرض علي عمر وعليه قميص اجتره قالوا فما أولته يا رسول الله قال الدين. وبه قال حدثنا الصلت بن محمد قال حدثنا إسماعيل بن إبراهيم قال أخبرنا أيوب عن ابن أبي مليكة عن المسور بن مخرمة رضي الله عنه قال لما طمئن عمر وجعل يعلم فقال له ابن عباس وكأنه يجزعه يا أمير المؤمنين ولئن كان ذاك لقد سعيد رسول الله صلى الله عليه وسلم فأحسنت صحبته ثم فارقته عن كراج ثم صحبت أبا بكر فأحسنت صحبته ثم فارقته عن كراج ثم صحبت صحبتهم فأحسنت صحبتهم ولئن فارقتهم لتفارقنهم وهم عن كراجون. قال أما ما ذكرت من صحبة رسول الله صلى الله عليه وسلم ورزاه فإنما ذاك من من الله من به علي وأما ما ذكرت من صحبة أبي بكر ورزاه فإنما ذاك من الله جل ذكره من به علي وأما ما ترى به من جزائي فهو من أجلك ومن أجل أصحابك والله لو أن لي اطلاع على ذهابا لافتريت به من عذاب الله قبل أن أراه. قال حماد بن زيد حدثنا أيوب عن ابن أبي مليكة عن ابن عباس رضي الله عنهم قال دخلت على عمر بهذا وبه قال حدثنا يوسف بن موسى قال حدثنا ابو اسامه قال حدثنا عثمان بن غياث قال حدثني ابو عثمان النهدي عن ابي موسى قال كنت مع النبي صلى الله عليه وسلم في حائط من حيطان المدينه فجاء رجل فاستفتح فقال النبي صلى الله عليه وسلم افتح له وبشره بالجنه ففتحت له فاذا ابو بكر فبشرته بما قال رسول الله صلى الله عليه وسلم فحمد الله ثم جاء رجل فاستفتح فقال النبي صلى الله عليه وسلم افتح له وبشره بالجنه ففتحت له فاذا هو عمر فاخبرته بما قال النبي صلى الله عليه وسلم فحمد الله ثم استفتح رجل فقال لي افتح له وبشره بالجنه على بل تصيبه فإذا عثمان فأخبرته بما قال رسول الله صلى الله عليه وسلم فحمد الله ثم قال الله المستعان. وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال أخبرني حيوة قال حدثني أبو عقيل زهرة بن معبد أنه سمع جده عبد الله بن هشام رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم وهو آخذ بيد عمر بن الخطاب مناقب عثمان بن عفان أبي عمرو القرشي رضي الله عنه وقال النبي صلى الله عليه وسلم من يحفظ بئر رومة فله الجنة فحفرها عثمان وقال من جهز جيش العسرة فله الجنة فجهزه عثمان. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد عن أيوب عن أبي عثمان عن أبي موسى رضي الله عنه وعنهم أن النبي صلى الله عليه وسلم دخل حائطا وأمرني بحفظ باب الحائط فجاء رجل يستأذن فقال إذن له بشر بالجنة فإذا أبو بكر ثم جاء آخر يستأذن فقال إذن له بشر بالجنة فإذا عمر ثم جاء آخر يستأذن فسكت هنية ثم قال إذن له بشر بالجنة على بل ستصيبه فإذا عثمان بن عفان. قال حماد وحدثنا عاصم الأحول وعلي بن الحكم أنهما سمعا أبا عثمان يحدث عن أبي موسى بنحوه وزاد فيه عاصم أن النبي صلى الله عليه وسلم كان قائدا في مكان فيه ماء قد انكشف عن ركبتيه أو قال ركبته فلما دخل عثمان غطاها. وبه قال حدثنا احمد بن سعيد بن سعيد قال حدثنا ابي عن يونس قال ابن شهاب اخبرني عروه ان عبيد الله بن عدي بن الخيار اخبره ان المسور بن مخرمه وعبد الرحمن بن الاسود بن عبد يغوث قال ما يمنعك ان تكلم عثمان لاخيه الوليد فقد اثر الناس فيه فقصدت لعثمان حين خرج الى الصلاه. یہ میرے خیال میں تو کہیں گزرے پڑا یہ بدلات میں حدیث میں خیال کرتے ہیں کہ المسورہ بمخرمۃ عبد الرحمن بن اسود بن عبد یغوث قال ان دونوں نے مجھ سے کہا بدلات میں حدیث میں خیال کہ ما یمنعو کا ان تکلم عثمان لاخیہ الولید تمہیں کس چیز نے اس بات سے روکا ہوا ہے کہ تم عثمان رضی اللہ عنہ سے بات کرو ان کے بھائی ولید ابن عقبہ کے بارے میں. ولید ابن عقبہ جو تھے یہ حضرت عثمان سے رضائی کھائی. عقبہ ابن ابی معاذ جو بہت ہی دشمن تھا حضور اکرم اس کے بیٹے تھے لیکن اللہ نے اسلام کو توفیق دی. سمجھے نا. پھر حضرت عثمان نے ان کو کوفے کا بصرے کا گورنر بنا دیا. سمجھے. اور یہ آپ جانتے ہی ہو کہ کوفے بصرے کے لوگ جو تھے وہ پورے ایمپیون کے لوگ سمجھے. تو وہ سب بہت ہی فتنہ مچاتے رہے تھے جو اس واسطے ہر وقت جھگڑا رہتا تھا. کوئی بھی حامل آتا تو اس کو کتنے نہیں دیتے.
سمجھے نا. تو ولید بن عقبہ جو تھے یہ جب گئے کہ ان کے خلاف کی شکایتیں شروع ہو گئی. ابھی پہلے پڑھ کے آئے صادق میں وقاص رہتا ان کے بارے میں تک میں شکایتیں کی تھی. تو ولید بن عقبہ تو بیچارے بہت بات کی بات تھی. تو ان کے بارے میں شکایتیں یہ تھیں کہ یہ شراب پیتے ہیں, سمجھے نا. اور یہ بھی آپ پڑھو گے مسلم شریف میں کہ انہوں نے کہا کہ یہ ایک دن فجر کی نماز پڑھا رہے تھے, فجر کی نماز پڑھا کے 2 رکعتیں پڑھا کے پھر لوگوں سے پوچھنے سے اور پڑھاؤ عزیز کو. تو اس وقت نشے کی حالت ہے. تو یہ شکایتیں تھی کہ انہوں نے شراب کی ہے. اب لوگ کچھ شکایتیں آ رہی تھی حضرت عثمان رضی اللہ عنہ کے بعد. حضرت عثمان ان کو کچھ تردد تھا کہ پتہ نہیں کہ شکایتیں صحیح ہیں یا غلط ہیں, تو اس بات سے وہ ان پر حد جاری نہیں کر رہے. تو حضرت عبیداللہ بن عدی بن خیار سے کہا ان دونوں نے کہ بھائی تم کیوں بات نہیں کرتے حضرت عثمان نے ان کے بھائی ولید بن عقبہ کے بارے میں. فقط اکثر الناس کی, کیونکہ لوگوں نے ان کے بارے میں بڑی باتیں بنائی ہیں. فقط عثمان, تو میں حضرت عثمان کے پاس گیا, نہیں نہ کھڑا جائے گا کھڑا جو نماز کے لیے کر رہے تھے. کل تو میں نے کہا نہیں ایک حاجت ہے, میری آپ سے ایک حاجت ہے, وہی نفلۃ اللہ, اور وہ آپ سے سرکاری کی بات ہے. قال ایھا المرء قال ابو عبداللہ اور قال اعوذ باللہ من الشیطان. تو عثمان نے پہلے شروع میں یہ کہہ دیا کہ بھائی اللہ کی بڑا مانگتا ہوں تم سے, مطلب بات نہیں کرنا چاہتا تھا, تم سے بات کرنا نہیں چاہتا. پر طرف میں لوٹ آیا, برجا تو نہیں, ان کے بعد جا کر میں نے بتایا جا رسول عثمان. ابھی میں بتا ہی رہا تھا کہ اتنے میں عثمان کا ایک ایجی میرے پاس آ گیا, بلایا انہوں نے مجھے کہ آؤ اب آ جاؤ. بات ہے تو میں ان کے پاس گیا. بقالا مان یا تو عثمان نے پوچھا ہاں بھائی کیا سرکاری کی بات سمجھانا چاہ رہے تھے. وقلت ان اللہ بعث محمد صلی اللہ علیہ وسلم بالحق وانزل علیہ الکتاب وكنت ممن استجاب لله ولرسوله صلی اللہ علیہ وسلم وهاجرت الهجرتين وصاحبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورأيت حجه. یعنی پہلے فضائل بیان کیا عثمان کے, پھر کہا کہ وقت اکثر الناس بشان الولی, تو لوگوں نے بہت باتیں کی ہیں ولید بن عقبہ کے بارے میں. قال ادرکت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. عثمان نے پوچھا حضرت عبیداللہ سے کہ کیا آپ نے حضور کا زمانہ پایا؟ قلت لا, میں نے کہا نہیں. ولكن خلق الیک من علمه ما يخص الحضراء الفضل, لیکن میں زمانہ تو نہیں پایا حضور کو تو نہیں پایا, لیکن میں نے آپ کے علم میں سے اتنی باتیں مجھ تک پہنچ گئی ہیں جو ایک دوشیزہ سے بات پہنچ جاتی ہیں ان کے پردے کے اندر. یعنی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی تعلیمات جو دوشیزہ عورتیں جو ہیں ان کو بھی ان کے پردے کے اندر پہنچ جاتی ہیں, مجھ تک بھی پہنچی ہیں. مطلب جو ان کی باتیں مجھے معلوم ہیں اگرچہ میں نے حضور کا زمانہ نہیں پایا. قال اما بعد, حضرت نے فرمایا کہ اچھا اما بعد بات سنو. فإن الله بعث محمد صلی اللہ علیہ وسلم بالحق فكنت ممن استجاب لله ولرسوله وآمنت بما بعث به وهاجرت الهجرتين كما قلت وصحبت رسول الله صلى الله عليه وسلم وبايعته فوالله ما عصيته ولا غششته حتى توفاه الله عز وجل. میں نے نہ کبھی آپ سے نافرمانی کی نہ کہ آپ کو دھوکہ دیا, یہاں تک کہ آپ کو اللہ نے باپ کو بلا لیا. ثم ابا بکر مثله, پھر ابو بکر کے ساتھ میں نے یہ معاملہ کیا. ثم عمر مثله, پھر عمر کے ساتھ یہ معاملہ کیا. ثم خلفت, پھر مجھے خلیفہ بنایا گیا. اپا نہیں شریف میں حق نہیں بالکل جو پہلے سے پہلے جو پہلے خلفاء گزرے ہیں صدیق اکبر اور فاروق اعظم ان کا جو تھا. قلت بلا. قال فما هذه الاحاديث التي تبلغني عنكم, یہ کیا باتیں ہیں جو مجھے تم لوگوں کی طرف سے پہنچتی رہتی ہیں کہ پروپیگنڈا کرتے رہتے ہیں لوگ میرے خلاف اور میرے خلاف باتیں بناتے رہتے ہیں کہ یہ اقربا نواز ہے اور اس نے غلط قسم کے طور پر مقرر کر دیے ہیں اور یہ قابل عزل ہے وغیرہ وغیرہ. ان کی باتیں جو مجھ تک پہنچتی رہتی ہیں وہ کیا ہے؟ پہلے تو وہ حضرت عثمان نے شکایت کی کہ لوگ باوجود سے میں خلیفہ بنا دیا گیا ہوں, لیکن خلیفہ کے جو حقوق ہیں لوگ میرے وہ پہچانتے نہیں ہیں, بلکہ میرے بارے میں الٹی سیدھی باتیں کرتے رہتے ہیں.
پھر فرمایا اما ما ذکرت من شان الولید، رہا وہ معاملہ ولید کا تو فسنأخذ فيه بالحق انشاءاللہ، تو ہم انشاءاللہ اس کے اوپر حق پر ہی عمل کریں گے۔ ثم دعا علیا، پھر آپ نے حضرت علی کو بلایا، فامرہ یجدہ، اور وہ حکم دیا کہ اس کے کوڑے لگائیں، فجلدہ سمانے، 80 کوڑے لگائیں، 80 کوڑے اس لیے لگائے کہ 2 گواہوں نے گواہی دی کہ ہم نے ان کو شراب کی ضرورت دیں، اور نام بھی کیا ہے اس میں صحیح مسلم کی روایت میں یہ 2 آدمی تھے جنہوں نے گواہی دی تھی ولید بن عقبہ کو شراب کی ضرورت ہے، کیونکہ 2 گواہ نے گواہی دے دی تھی اور گواہوں کے اوپر کوئی ایسی جرح ثابت نہیں ہوئی کہ جو ان کی گواہی کو رد کر سکتی، یا تو حضرت عثمان مجبور تھے انہیں کوڑے لگائے۔ اور بعض روایت میں آتا ہے کہ حضرت عثمان نے ولید بن عقبہ سے کہا کہ میرے بھائی تم اگر تمہارے ساتھ ظلم ہوا ہے لیکن تم پر تمہیں اجر بھی بہت ملے گا، تم کی بات کر، لیکن یہ روایت تو یہاں ہے، صحیح مسلم کے اندر بھی آئی ہے، اور یہاں امام بخاری میں روایت کی ہے، یہ بات تو طے شدہ ہے کہ حج لگی ہوئی، لیکن کیا باقی وہ شراب پیتے تھے؟ یہ بات بڑی مشکوک ہے۔ وجہ اس کی یہ ہے کہ تمام اہل تواریخ اور سیرت اس پر متفق ہیں کہ ولید بن عقبہ جب گئے تھے گورنر بن کر تو انہوں نے اپنے گھر میں دروازہ تک نہیں لگایا، دروازہ ہی نہیں، ایک ہوتا ہے دروازے میں دربان بٹھا دیا، دربان کو پوجا، دروازہ ہی نہیں۔ تو جو آدمی شراب پینے کا عادی ہو تو کیا وہ اس طرح کرے گا کہ دروازہ کھلا ہے، جو چاہے آ جائے، جب چاہے آ جائے، دیکھ لو۔ حقیقت یہ ہے کہ طبری نے، تاریخ طبری میں روایت نقل کی ہے کہ 3-4 آدمی تھے جن کے ساتھ حضرت ولید بن عقبہ نے ان کو کچھ غنڈے ٹائپ کے آدمی تھے، ان کو کچھ ان کے خلاف کوئی فیصلہ کیا تھا تو عثمان نے یہ دشمن ہو گئے تھے، حضرت نے نہیں، ولید بن عقبہ نے، ولید بن عقبہ کے وہ دشمن ہو گئے، تو انہوں نے کیا کیا کہ سازش بنائی، سازش یہ بنائی کہ ایک ایسے وقت میں ان کے پاس گئے، رات کے وقت میں، اور وہاں پر ولید بن عقبہ کے پاس کہ جو ہے ایک ان کی جو انگوٹھی تھی وہ کسی طرح قبضے میں لے ولید بن عقبہ، اور گواہی یہ تھی کہ یہ تھے بے ہوش تھے، یعنی شراب کے نشے میں، تو اسی حالت میں ہم نے ان کے وضو اتار دیے۔ تو اس طرح وہ لوگوں نے ان پر پکڑنا کیا۔ تو تاریخ طبری کی جو روایات ہیں وہ تفصیل کرتی ہیں اس بات کی کہ حقیقت میں ولید بن عقبہ جو تھے وہ نشے میں تھے یا انہوں نے شراب پیتے تھے۔ البتہ یہ کہتے ہیں کہ ان دشمنوں نے ان کے خلاف بھی ثابت کیا۔ بہرحال حقیقت حال کا علم تو اللہ تبارک و تعالیٰ ہی کو ہے، لیکن ظاہر یہ لگتا ہے کہ ولید بن عقبہ چونکہ صحابی سے حسن اسلام ہو، اور حضرت عثمان رضی اللہ عنہ نے آخر وقت تک ان کا دفاع کیا، عثمان جیسے شخص نے، تو اس کے بارے میں تصور کرنا تو واقعی شراب میں ملوث سے شراب نوشی میں یہ ذرا بعید ہے۔ اور میں نے تکمیل فتح الملحد میں تفصیل کے ساتھ وہ ساری روایتیں درج کی ہیں جن میں حضرت ولید بن عقبہ کی اس برات ظاہر ہوتی ہے۔ چلیے وبه قال حدثنا محمد بن حاتم الرزيق قال حدثنا شعبان قال حدثنا عبد العزيز بن ابي سلمة الماجشون عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم قال كنا في زمن النبي صلى الله عليه وسلم لا نعدل بأبي بكر أحدا ثم عمر ثم عثمان ثم نترك أصحاب النبي صلى الله عليه وسلم لا نفاضل بينهم، تابعه عبد الله بن صالح عن عبد العزيز. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو عوانة قال حدثنا عثمان هو ابن موهب
قال جاء رجل من أهل مصر وحج البيت فرأى قوما جلوسا فقال من هؤلاء القوم فقالوا هؤلاء قريش قال فمن الشيخ فيهم قالوا عبد الله بن عمر قال يا ابن عمر إني سائلك عن شيء فحدثني هل تعلم أن عثمان فر يوم أحد قال نعم قال تعلم أنه تغيب عن بدر ولم يشهد قال نعم قال تعلم أنه تغيب عن بيعة رضوان فلم يشهدها قال نعم قال الله أكبر قال ابن عمر تعالى أبين لك أما فراره يوم أحد فأشهد أن الله عفى عنه وغفر له وأما تغيبه عن بدر فإنه كانت تحته بنت رسول الله صلى الله عليه وسلم وكانت مريضة فقال له رسول الله صلى الله عليه وسلم إن لك أجر رجل ممن شهد بدرا وسهما وأما تغيبه عن بيعة رضوان فلو كان أحد أعز ببطن مكة من عثمان لبعثه مكانه فبعث رسول الله صلى الله عليه وسلم عثمان وكانت بيعة رضوان بعدما ذهب عثمان إلى مكة فقال رسول الله صلى الله عليه وسلم بيده اليمنى هذه يد عثمان فضرب بها على يده فقال هذه لعثمان فقال له ابن عمر اذهب بها الآن معك. وبه قال حدثنا مسدد وقال حدثنا يحيى عن سعيد عن قتادة عن أنس رضي الله عنه وعنهم حدثهم قال سعيد النبي صلى الله عليه وسلم وخذ ومعه أبو بكر وعمر وعثمان فرجف فقال اسكن وخذ أظنه ضربه برجله فليس عليك إلا نبي صديق وشهيدان. باب قصة البيعة یہ ذرا آگے طویل حدیث ہے، اب وقت تو ہے نہیں، اور انشاءاللہ کل کریں گے.